الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. الله والشمس والشمس وضحاها. الله والقمر إذا جلاها. لا والقمر إذا تلاها. والقمر إذا تلاها. الله ما شاء الله. والنهار إذا جلاها. إذا جلاها. والليل شباب. والليل إذا يغشاها. والسماء وما بناها. والسماء وما بناها. والأرض وما طحاها. ونفس وما سواها. فألهمها فجورها وتقواها. ما يجي صوت ما يلطرا يلطرا قري يدك تاج قد أفلح من زكاها. अब वो अल्लाह ये खराब हो जाए थी यार वहाँ का ये क्या था अल्लाह के बोलना हो Allah एक वैतम पढ़ते एक बार तुम्हें सजा दे सोते सुनते किताबें चले बताने बाकी असलम शाबाश